پاکستان کوں بنیا ہویا تے میری دھرتی دے لوگاں نے ایہا نرمی پیدا کیتی ہے، اج دے تے پسماندہ ہن، انہاں کوں انہاں دے حقوق نہیں ملے گئے۔ ساڈی جیہڑی جدوجہد ہے، رانے فراز نون صاحب دی جدوجہد ہے، جیہڑی میری جدوجہد ہے، ملک جاوید چنڑ دی جیہڑی جدوجہد ہے، ساڈی جدوجہد اقتدار دی نہیں، ساڈی جدوجہد جیہڑی ہے اتھوں دے 8 کروڑ عوام دے حقوق دی ہے۔ اساں انہاں دے حقوق کوں واگزار کراونا ہے۔ اقتدار والے پاسے اگر ونجوں تاں بیاں ڈھیر جماعتاں، رانے فراز نون صاحب دی برادری دے لوگ ادھ توں زیادہ وزارتاں دے وچ ہن۔ کیا رانا صاحب نہ ونج سکدے؟ لیکن نہیں، او ایڈے ہن، انہاں ڈٹھے بھئی ایہہ سرائیکی قوم، اتھوں دے لوگ، اتھوں دا وسیب۔ ساکوں آہدن تساں سختی پیدا کریندے ہو۔ گال سنو، میری دھرتی دے لوگو، ملتان دی واسیو، ایہو جہی پرامن تحریک میکوں دنیا دے کہیں کونے دے وچ دکھاؤ چا۔ اساں حقوق منگن، ڈوہڑے نال منگن، غزل نال منگن، گیت نال منگن اور جھمر تے تاڑی نال منگن۔ اساں کلاشن نہیں چاتی۔ کیا اساں کہیں کول گھٹ ہیں؟ یا ساڈے جواناں دے وچ جرات کوئی نہیں؟ لیکن نہیں، اساں کوں درس وی ایسا ملے پرامن راہون دا، اساں پرامن تحریک چلائی اے۔ ساکوں مجبور نہ کیتا ونجے ایں کم واسطے جو بھئی تساں ضرور ایں والے پاسے آؤ، انتشار والے پاسے آؤ۔ اساں ایویں جھمر تاڑی نال، ایندے نال اساں اپنے حقوق گھننے۔ ساکوں آ کے آہدن جنوبی پنجاب، نہ اساں کل جنوبی پنجاب کوں منیا، نہ اساں اج منینے ہیں۔ کیا جنوبی پنجاب؟ او جنوبی پنجاب ہے، مشرقی پنجاب کتھے ہے؟ اساں سرائیکستان گھننا ہے، 23 ضلع دے اتے مشتمل صوبہ گھننا ہے۔ ایں توں 1 انچ پچھے کائنا ہٹسوں۔ ٹانک توں گھن کے پاکپتن، ساڈا وطن، ساڈا وطن۔ بہت مہربانی۔ دوستو، تمام دوستاں دے سامنے سائیں شریف خان لشاری اپنے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ اور میں جناب تمام گزارش ہے کہ تہاڈا محبوب لیڈر جیندے انتظار وچ بیٹھے ہاوے کہ اوندا خطاب کیہڑے ویلے تھی۔